کچھ ایسے سیاستدان ہیں جو نوجوانوں کو ورگلانا چاہتے ہیں، نفرت اور تقسیم کی سیاست کھیلتے ہیں، مگر پاکستان پیپلز پارٹی نہ نفرت کی سیاست میں یقین رکھتی ہے، نہ تقسیم کی سیاست میں یقین رکھتے ہیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءِ وشیں روچ بندات بوگی اَنت، مئے مقابلہ کجام ہم سیاسی گلاں نہ اِنت، بلکہ گریب، گران نہادی ءُ بے روزگاری ءِ گوما اِنت۔ لیاری ءِ ککری اسپورٹ کمپلیکس ءِ بنداتی مراگش ءَ تران کنان ءَ بلاول بھٹو ءَ گوشتگ کہ ککری گراؤنڈ ءَ چہ ضیاء الحق، مشرف، کٹھ پتلی ءُ سلیکٹڈ گوانک جتا ءُ پروش داتا۔ آئی ءَ گوشتگ کہ 2018 ءِ گچین کاریاں عوام ءِ حق جنگ بوتا، آئی ءِ جواب عوام ءَ جمہوری طریقہ ءَ داتا ءُ عدم اعتماد ءَ چہ نالائق لوگ ءَ راہ دئیگ بوتا۔ عوام ءَ ثابت کتا کہ وہدے امپائر ءِ مداخلت نہ بی، گڑا بس جیالہ دیم روی کناں۔ ہر وہدا ساپ ءُ پلگاریں گچین کاری بنت، گڑا پیپلز پارٹی ءِ سوبمندی بی۔ بلاول بھٹو ءَ گوشتگ، مئے جنگ گران نہادی، بے روزگاری گوں غربت ءَ اِنت، مئے جنگ ہچ گلاں گوں نہ اِنت۔ ما دراہ اے جنگ ءَ یکجاہ بئیں ءُ ایشی مقابلہ کنیں۔ آئی ءَ گوشتگ، اے چونیں سیاستداناں کہ عوام ءَ گمراہ کناں، لہتے سیاستدان نپرت ءُ بار کنگ ءِ سیاست سرا بیسہ کناں، چوش کہ پیپلز پارٹی چوشیں سیاست سرا بیسہ نہ کن۔ بلاول بھٹو ءَ کارکناں ہدایت کتگ، گوشتگ کہ تیار بیتاں، پیپلز پارٹی ءِ وشیں روچ بندات بوگی اَنت۔ بلاول بھٹو زرداری ءَ گیش گوشتگ کہ محترمہ بے نظیر بھٹو ءِ سال روچ ءِ درگت ءَ آئی ءِ آروس ءِ جاہ ءَ اسپورٹ کمپلیکس ءِ بندات کنگ ءَ من ءَ وشی سما بئیگ ءَ اِنت۔ لیاری ءَ بے انداز ٹیلنٹ است۔ ما لوٹیں کہ لیاری ءِ ورنا ملک ءِ دیمروی ءِ واستہ وتی بار ءَ مان بکناں۔ وش نیوز، کراچی۔